تامي العيساوي ريسبونسابل دو باساج افريكا ايكو رايس. اليوم احنا اليوم في المحطه الاخيره من المرحله الاولى اللحاق الدولي لافريكا ايكو رايس، في المرحله الاولى اللي دوزنا فيها المملكه المغربيه. باذن الله تعالى غدا غادي نبداو المرحله الثانيه ديال السباق اللي غنهوها في نهايه الاسبوع في دكار، مرورا بموريتانيا بثلاث مراحل ومرحلتين في دكار في السنغال. بالنسبه لافريكا ايكو رايس هو لحاق اللي بدا في 2009 وهو فريق انشق عن باري دكار، رالي باري دكار الدولي. بالنسبه لرالي افريكا ايكو رايس هو بطوله دوليه تتنافس فيها عدد من الفرق العالميه في السباقات السريعه. الاكثر دولتين اللي محتكرين السباق هناك روسيا في فئه لي كاميون، فئه الشاحنات السريعه، وفرنسا. المرحله القادمه ان شاء الله غتكون داخل الشامي في موريتان باذن الله تعالى. غدا غتكون مرحله شوي سهله نسبيا على المشاركين. الانطلاقه غتكون مع 6 ديال الصباح من مدينه الداخله. الوصول المتوقع لاول متسابق غيكون في حدود الواحدة وربع باذن الله تعالى البيفواك ديال الشامي. Tout se passe bien, il n'y a pas de. Mais elles ne peuvent pas continuer. Donc voilà. Donc c'est difficile. Non, elles sont obligées de quitter le rallye. Sinon, en voiture, une belle bagarre. Et puis en camion, on attend la fin, mais il est possible que ce soit un camion qui gagne l'Africa Eco Race cette année. Et il tient toujours à faire vivre ce rallye. Donc c'est un message de faire voir au monde entier qu'on peut aller au Maroc sans problème, qu'on peut aller en Mauritanie sans problème, qu'on peut aller au Sénégal sans problème, et que les gens sont hyper, hyper accueillants. On a eu ici au Maroc un accueil fabuleux, que ce soit à Darla ou à La Youn ou aux autres endroits. On commence à avoir l'habitude de venir ici souvent, et c'est un accueil très, très chaleureux.